ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر! دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى تور تېلېۋىزىيەسىنىڭ نەق مەيدان پروگراممىسىغا ھەممىڭلار خوش كەپسىلەر. ئەزىز كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭ خەۋىرى بولغىنىدەك، بىز بۇ يەردە 3 كۈندىن بېرى شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى ئاساسلىق مەزمۇن قىلىنغان ئېچىنىشلىق كۆرۈنۈشلەرنى ئارقىمىزدا كۆرۈۋاتقان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى 73-نۆۋەتلىك ئىجتىمائىي، ئىقتىسادىي ۋە مەدەنىيەت ھوقۇق كومىتېتىنىڭكى يىغىنى ئېچىلىۋاتقان پالايس ۋىلسون سارىيىنىڭ ئالدىدا ئۆتكۈزۈۋاتقانتۇق. تۈنۈگۈنكى كۈنلۈكتە خىتايلارنىڭكى BDT تەرىپىدىن سولىنىۋاتقان جەرياندا ياۋروپانىڭكى ئون نەچچە دۆلىتىدىن كەلگەن قېرىنداشلىرىمىز بىلەن ئۆتكۈزۈلگەن، يۈزلىگەن قېرىنداشلىرىمىز قاتناشقان چوڭ تىپتىكى نامايىشىمىزنىمۇ نەق مەيداندا سىلەرگە سۇنغان ئىدۇق. بۈگۈن بولسا بىزنىڭكى شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى ئاساسلىق مەزمۇن قىلىنغان رەسىم كۆرگەزمىمىزنىڭكى ئاخىرقى كۈنى ۋە ھازىر كۆرۈپ تۇرغىنىڭلاردەك بۇ پالايس ۋىلسون سارىيىدىكى خىتاينى سوتلايدىغان يىغىننىڭكى ئاخىرقى كۈنىدە قۇرۇلتاي رەئىسى دولقۇن ئەيسا، قۇرۇلتاينىڭكى باياناتچىسى ۋە قۇرۇلتاي ئاياللار كومىتېتىنىڭكى مۇدىرى زۇمرەتئاي ئەركىن ۋە قۇرۇلتاينىڭ پروگرامما يېتەكچىسى ئېفا خانىم ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭكى ۋەكىلى بولغان پېتېر ئەپەندىملەرمۇ يىغىنغا قاتناشقان ئىدى. بۇلار ھازىر يىغىندىن تۈگىتىپ چىقتى. خوش، دولقۇن ئەيسا ئەپەندىم، سىز بۇ 3 كۈنلۈك يىغىن جەريانىدا تولۇق قاتناشتىڭىز ئىچىدە بولغان يىغىنلارغا. بۇ ھەقتە، ئىچىدە بولغان يىغىنلار ھەققىدە تەپسىلىي بىر مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت. بۇ تەقرىبەن بىر ھەپتىگە يېقىن جەنۋەدىكى پروگراممىلىرىمىز ئاخىرلىشىپ، ھازىر قايتىش ئالدىدا تۇرۇۋاتىمىز. دۈشەنبە كۈندىن باشلانغان، بۈگۈن پەيشەنبە، بۇ كۈن، 4 كۈن جەريانىدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ئىقتىسادىي، مەدەنىيەت ۋە ئىجتىمائىي ھەقلەر كومىتېتىنىڭ يىغىنىغا قاتنىشىش بىلەن بىرگە، بۇ يەردە بىر قاتار يان پائالىيەتلەرنى ئېلىپ باردۇق. رەسىم كۆرگەزمىسى بولدى دۈشەنبىدىن باشلاپ بۇ يەردە. 200دىن ئارتۇق شىنجاڭ ساقچى ھۆججەتلىرىنى ئاساس قىلغان رەسىملەرنى يۈزلىگەن ئىنسانلارنىڭ كۆرۈشىگە، بىرلەشكەن دۆلەتلەر خادىملىرىنىڭ كۆرۈشىگە، بولۇپمۇ خىتايدىن كەلگەن خىتاي ۋەكىللىرىنىڭ كۆرۈشىگە دىققىتىنى تارتىشقا سەۋەب بولدۇق. ئۇنىڭدىن باشقا، بۇ يەردە بۇ يىغىن قاتنىشىش جەريانىدا ۋەكىللىرىمىز بىللە 20دىن ئارتۇق ئامېرىكا، ياۋروپا ئىتتىپاقى ۋە لاتىن ئامېرىكىسىدىكى دۆلەتلەر بولۇپ، 20دىن ئارتۇق دۆلەتلەرنىڭ دىپلوماتلىرى بىلەن ئايرى-ئايرى كۆرۈشۈش پروگراممىمىز بولدى. چۈنكى بۇ كۆرۈشۈشىمىزنىڭ بىۋاسىتە بۇ قېتىم بولغان يىغىن بىلەن مۇناسىۋىتى ئەمەس، 2-ئاينىڭ 27-كۈنى، 2 ھەپتىدىن كېيىن باشلىنىدىغان بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ 52-قېتىملىق ئىنسان ھەقلىرى كېڭىشىنىڭ يىغىنى باشلىنىدۇ. شۇ يىغىننىڭمۇ تەييارلىقىنى بىللە ئېلىپ باردۇق. بۇ جەرياندا ئۇ يەردە ئېلىپ بېرىدىغان پروگراممىلارنى مۇزاكىرە قىلغان بولدۇق. ئۇنىڭدىن باشقا، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئوخشىمىغان كومىتېتلىرىنىڭ ئالاھىدە راپورتېرلىرى بىلەن، ئالاھىدە خادىملىرى بىلەن، ئالىي كومىسسارنىڭ ئىشخانىسى بىلەن، ئالىي كومىسسارلار بىلەن كۆرۈشۈش ئارقىلىق ئۆزىمىزنىڭ بۇ بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىدا ئۇيغۇر مەسىلىسىنىڭ قايتىدىن 52-قېتىملىق يىغىندا كۈن تەرتىپكە كېلىشى ۋە شۇنداقلا ئۇيغۇرلار ھەققىدە 10-ئايدا قوبۇل قىلىنمىغان قارارنىڭ قايتىدىن كۈن تەرتىپكە كېلىشى مەسىلىسىنىمۇ مۇزاكىرە قىلىپ قالغان بولدۇق. ئۇنىڭدىن باشقىسى دېگەندەك، ئەڭ مۇھىم بۇ قېتىمقى پروگراممىمىزنىڭ بىرسى، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى ۋىلسون پالاسنىڭ سارىيىنىڭ ئىچىدە 3 كۈندىن بۇيان داۋام قىلغان خىتاينى كۆزدىن كەچۈرۈش، ئىمتىھان ئېلىش، خىتاينىڭ دوكلاتىنى كۆزدىن كەچۈرۈش يىغىنى بولدى. 14-چىسلا دۇنيا قۇرۇلتىيى قاتارلىق 20دىن ئارتۇق تەشكىلاتلارنىڭ، خەلقئارا تەشكىلاتلارنىڭ، شۇ كومىتېتقا دوكلات سۇنغان تەشكىلاتلارنىڭ ۋەكىللىرى بىلەن كومىتېتنىڭ خادىملىرىنىڭ ئۇچرىشىشى، بىزنىڭ پىكىرلىرىمىزنى ئېلىش، دوكلاتلىرىمىزنى ئاڭلاش بولدى. ئۇنىڭدىن كېيىن 2 كۈن، تۈنۈگۈن ۋە بۈگۈن بۇ يەردە بۇ خىتاينىڭ دوكلاتىنى كۆزدىن كەچۈرۈش نېمە قىلدى؟ ناھايىتى كەسكىن مۇزاكىرىلەر بولدى. كومىتېت ئەزالىرى ئۇيغۇرلار ھەققىدە، جازا لاگېرى مەسىلىسىدە، ئاياللار مەسىلىسىدە، پىلال تۇغۇندا نۇرغۇن مەسىلىلەرنى قىلدى. بەلكىم بىرازدىن كېيىن باشقىلار ئۇ توغرىلىق جاۋاب بېرەر. بولدى. ئەڭ مۇھىمى بۇ يەردە مەن يەنە بۇ خۇلاسىلاپ، تۈنۈگۈن 15-چىسلا ئاشۇ نېمە بولاۋاتقاندا، مۇزاكىرە بولاۋاتقاندا، ياۋروپانىڭ 12 دۆلىتىدىن، قازاقىستاندىنمۇ كەلدى بۇنىڭغا، تۈركىيەدىنمۇ كەلدى ۋە باشقا ياۋروپانىڭ ھەر قايسى دۆلەتلىرىدىن، 12 دۆلەتتىن كەلگەن يۈزلەرچە قېرىنداشلىرىمىز ئايروپىلانلار بىلەن، كېچە ئۇخلىماي ماشىنىلار بىلەن، ئاپتوبۇسلار بىلەن كېلىپ، نامايىشلارغا قاتنىشىپ، ئاشۇ نېمە بولاۋاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە خىتاينىڭ يۈرىكىنى ھەقىقەتەن جىغىلدىتالايدىغان شەكىلدىكى بىر نامايىشىمىز بولدى. بۇ مۇناسىۋەت بىلەن مەن كېچىلىرى ئۇخلىماي كېلىپ، شۇ جاپالىق يوللارنى بېسىپ، نامايىشقا قاتنىشىپ، يەنە شۇ كۈنى كەتكەن قېرىنداشلىرىمىز بار. ئۇلارغا ھەممىسىگە بۇ يەردىن يەنە بىر قېتىم رەھمەت، سالام ۋە ھۆرمەتلىرىمنى بىلدۈرىمەن. بۇ بىر ھەپتە 4 كۈنلۈك پروگراممىمىز ناھايىتى مۇۋەپپەقىيەتلىك، نەتىجىلىك ئۆتتى دەپ ئويلايمىز. بىز دۇنياغا بېرىدىغان مېساژنى ناھايىتى ياخشى بېرەلىدۇق، خىتايغا بېرىدىغان مېساژنى ناھايىتى ياخشى بېرەلىدۇق. شۇ مېنىڭ دەيدىغىنىم. سىزگە كۆپتىن كۆپ رەھمەت، دولقۇن ئەيسا ئەپەندىم. تۈنۈگۈنكى يىغىندىن سىز چىقىپ قاتناشقان نامايىشلىرىمىزغا ئىچىدە بولغان نامايىشنىڭكى بۇ ئىچىدە قاتنىشىۋاتقان خىتاي دىپلوماتلىرىنىڭ قانچىلىك ھودۇققانلىقىنى، قانچىلىك تەمتىرەتكەنلىكىنى ئېيتىپ ئۆتكەنتىڭىز ۋە شۇ ھەقتە بۇ خىتايلارنىڭكى ھەتتا ئاخىرقى بىر نەچچە سوئاللىرىغا جاۋاب بېرەلمەي، ۋاقىت تەلەپ قىلغانلىقىنى ۋە 21 سائەتتەك ئىبارەت بىر ۋاقىت بەرگەنلىكىنى، بۈگۈنكى بولسا شۇ سوئاللارغا جەزمەن جاۋاب بېرىش كېرەك ئىكەنلىكى ھەققىدە بۇ سۆز قىلىپ ئۆتكەنتىڭىز. بۇ سوئاللارنى سىز تۈنۈگۈن دېگەن ۋاقتىڭىزدا مەجبۇرىي تۇغماس قىلدۇرۇش، بالىلارنى ئاتا-ئانىلىرىدىن ئايرىۋېتىش، ھەتتا شەرقىي تۈركىستاننىڭكى خوتەن ۋىلايىتىدە بولغان 2017-يىلدىن ھازىرغا كەلگەن نوپۇسنىڭكى ئازلاپ كېتىشى ھەققىدىكى سوئاللارغا جاۋاب بېرىشتى. بۇ خىتاينى ھەقىقەتەن تەمتىرەتكەن سوئاللار بولۇشى كېرەككى، 21 سائەت ۋاقىت تەلەپ قىپتىكەنتۇق. بۈگۈنكى ئۇ سوئاللارغا جاۋاب بېرەلدىمۇ؟ بۈگۈنكى يىغىننىڭكى ھاۋاسى قانداقراق بولدى؟ مۇشۇ ھەقتە بىر تەپسىلىي توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. بۇ سوئاللارغا بۈگۈن جاۋاب بېرىشكە تىرىشتى، ئەلۋەتتە. خىتاي ھەرقانداق دېگەندىكىدەك، بولۇپمۇ جازا لاگېرى مەسىلىسىدە كومىتېتنىڭ خادىملىرى، مۇتەخەسسىسلىرى ناھايىتى كەسكىن سوئاللارنى قويدى ئۇ يەردە. دېدى، بۇ خىتاي، مەسىلەن، تۈنۈگۈن دېگەن، بۇلار جىنايەتچى ئەمەس. ئەمما جىنايەت ئۆتكۈزۈپ قېلىش ئېھتىمالى بار ۋە ياكى بولمىسا جىنايەتچىلىككە توشمايدىغان ئادەملەرنى تەربىيەلەۋاتىمىز دېگەندىن كېيىن، بۇنىڭغا بۈگۈن، مەسىلەن، شۇ سوئالنى سورىدى. سەن جىنايەتكە توشمىغان ئادەمنى نېمە دەپ سولايسەن دېدى. ئۇنىڭ نورمال تەربىيەلەش مەركەزلىرى بىلەن مۇناسىۋىتى بار. نېمە ئۈچۈن تەربىيەلەش مەركەزلىرىنىڭ ئىچىدە كۆزىتىش سىستېمىلىرى بار، ئۇلارنىڭ داۋاملىق ھەرىكەتلىرى كونترول ئاستىغا قىلىپ تۇرىدۇ. بۇنى سەن بۇ تۇتۇۋېلىش لاگېرى سولاق ئەمەس دەۋاتىسەن دېدى. خىتاي بۇنىڭغا، بۇ يالغۇز شىنجاڭدا ئەمەس. بۇ خىتاينىڭ ھەممە يېرىدە، دۆلەتنىڭ ھەممە يېرىدە ئۇنداق ھېلىقى نېمە، ھېلىقى تەربىيەلەش مەركەزلىرى بار دېدى. بۇ ھەمىشە بىر تەتمىن قىلالايدىغان، قايىل قىلالايدىغان بىر جاۋابلار ئەمەس. يەنى بۈگۈنكى نېمىدە خىتاي ناھايىتى قىيىن نېمىدە قالدى. جاۋاب بېرەلمىدى نۇرغۇنلار. نۇرغۇنلار ئۆزىنى ئېلىپ قاچتى. مەسىلەن، بۇ كومىتېت ئەزالىرى شۇنچىلىك قاتتىق تەييارلىق قىلغانكى، كېرىيەدە چېقىۋېتىلگەن 700 يىللىق مېچىتتىن تارتىپ ئىسمىنى ئاتاپ ئۆتتى. 700 يىللىق مېچىتلەرنى چېقىۋەتتىڭلار، مازارلىقلارنى دېدى. مازارلىقلارنى چېقىۋەتتىڭ دېدى. نېمە ئۈچۈن چېقىۋېتىسەن دېدى. ئۇنى نۇرغۇنلىغان مېچىتلەرنىڭ نېمىلىرىنى دېدى. مۇشۇنىڭ ھەققىدە بىزگە نېمىلەرنى بېرىسىلەن دېدى. ئەلۋەتتە، بۈگۈن 3 كۈن، 3 سائەت داۋام قىلدى. بۇنىڭ ھەممىسىگە تولۇق جاۋاب بېرەلمىگەندىن كېيىن، كومىتېت ئەزالىرى، كومىتېت بۇنى داۋاملىق شەكىلدە ئۇلار قايىل قىلالايدىغان ماتېرىياللار بىلەن ئالدىمىزدىكى كۈنلەردە تەمىنلەشنى تەلەپ قىلدى. خىتاي ھۆكۈمىتىمۇ شۇنى تەمىنلەيمىز شەكىلدە قىلىپ، بۈگۈنچە بۇ سوراقتىن قۇتۇلغان بولدى. ئەمما بۇنىڭ تېخى داۋامى كېلىدۇ. ئانىڭدىن كېيىن مەكتەپلەردە ئۇيغۇر تىلى مەسىلىسى. مەسىلەن، دېدى، بىز ئۇيغۇرلار ئۇيغۇر تىلىنىڭكى بولۇشىغا ھېچقانداق چەكلىمە قويمايمىز، ئۆزىنىڭ تىلىدىن ھۇزۇرلىنايلى دېدى. بىر مۇتەخەسسىس سورىدى، سەن بىر ئۇنىۋېرسىتېتتا ئۇيغۇر تىلىدا تەلىم بېرىدىغان بىر ئۇنىۋېرسىتېتنىڭ ئىسمىنى دەپ بەرگىن دېدى. جاۋاب بېرەلمىدى، مەسىلەن. ناھايىتى گۈزەل بىر يىغىن بوپتۇ. سىزنىڭكى تەپسىلىي مەلۇمات بەرگىنىڭىز ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت. خوش، ئەزىز كۆرۈرمەنلەر، ئەمدىكى زىيارىتىمىزنى قوبۇل قىلماقچى بولغان بولسا، قۇرۇلتاينىڭكى باياناتچىسى ۋە قۇرۇلتاي ئاياللار كومىتېتىنىڭكى مۇدىرى زۇمرەتئاي ئەركىن. خوش، زۇمرەتئاي ئەركىن، سىز قۇرۇلتاي ھەيئەتلىرىدىن بىر كۈن بۇرۇن جەنۋەگە يېتىپ كەلگەنتىڭىز ۋە بۇ يىغىننىڭكى بېشىدىن تارتىپ سىز تولۇق قاتنىشىپ كېلىۋاتىسىز. بۇ ھەقتە بولغان جەريانلار ھەققىدە ئىبايتىن رەئىسىمىز دولقۇن ئەيسا ئەپەندىم دەپمۇ ئۆتتى. ئۇنىڭدىن سىرت سىز ئۆزىڭىزنىڭكى ھېس قىلغانلىرىڭىز، ئويلىغانلىرىڭىز قانداق؟ بۇنى بىر تەپسىلىي دەپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت سوئالىڭىزغا. بىرىنچىدىن، مەن بۇ يەرگە يەكشەنبە كۈنى كەچتە كەلگەنتىم. بىر ھەپتىلىك پروگراممىنىڭ ئىچىدە مۇشۇ ئوخشىمىغان دۆلەتلەرنىڭ ئەلچىخانىلىرى بىلەن كۆرۈشۈش بولدى. بۇلار بىلەن كۆرۈشۈشنىڭ ئەمدى سەۋەبى مۇشۇ كومىتېت ئەمدى خىتاينىڭ نېمىسىنى كۆرۈپ چىققاندىن كېيىن بۇلارنىڭمۇ خەۋىرى بار، بۇلارمۇ ئۇنى ئەلۋەتتە يېقىندىن كۆزىتىپ كۆرمەكچى، كۆرىدۇ ھەم كۆردى. بىزگىمۇ ئۇلار دېدى. بۇ جەرياندا بىز نۇرغۇنلىغان ياۋروپادىكى دۆلەتلەر بىلەن ئەلچىخانىلىرى بىلەن كۆرۈشتۇق، ئامېرىكىنىڭكىنى كۆرۈشتۇق، ياۋروپا بىرلىكىنىڭ ئەلچىخانىلىرى بىلەن، ئانىڭدىن كېيىن ئاباي بىزنىڭ رەئىسىمىز دولقۇن ئاكام دېگەندەك، لاتىن ئامېرىكا دۆلەتلەر، ئانىڭدىن كېيىن بەزى ئافرىقىدىكى دۆلەتلەردىنمۇ نېمە قىلالىدۇق. ئانىڭدىن كېيىن مۇشۇ BDTنىڭ ئالىي دوكلاتچىلىرى بىلەنمۇ ئايرىم يىغىن ئېچىپ نېمە قىلدۇق. چۈنكى بۇلار بىلەن ئەمدى يىغىن ئېچىشىمىزنىڭ سەۋەبى، بۇلار نەچچە يىلنىڭ ياقى مۇشۇ BDTنىڭ ئىچىدە ئالىي دوكلاتچىلار، مۇشۇ بىزنىڭ ئۇيغۇرلارغا بولۇۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقنى مۇشۇلار ئىسپاتلاپ كېلىۋاتىدۇ. ھەم مۇشۇلارنىڭ چىقارغان دوكلاتلىرى ئەڭ مۇھىم رول ئوينىدى. مەسىلەن، ئالىي كومىسسارنىڭ دوكلاتىنى چىقىشىنىڭمۇ سەۋەبى شۇ دوكلاتچىلار بېسىم قىلغاچقا، ئۇ دوكلاتمۇ چىقتى. شۇڭا ئۇلار بىلەن كۆرۈشۈپ، ئالدىمىزدىكى كۈنلەردە، ئالدىمىزدىكى ئايلاردا نېمە ئىشلارنى، يەنە بىز نېمە ئىشلارنى قىلالايمىز؟ بىز ئۇيغۇرلار ھەم بىز تەشكىلاتلار، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى، بىز سىلەرگە قانداق ياردەم بېرىپ، سىلەرنىڭ ئىشىڭلارنى تېخىمۇ ئەھمىيەتلىك بىر نېمە قىلىشقا ھەم ئەھمىيەتلىك بىر دوكلاتلارنىڭ چىقىشىغا قاتنىشالايمىز دەپ نېمە قىلدۇق. شۇلار بىلەن ياخشى يىغىنلارنى ئۆتكۈزدۇق. ئۇنىڭدىن سىرت، ئەلبەتتە، مېدىيالار بىلەنمۇ كۆرۈشتۇق. مەسىلەن، BBC دەيمىز، باشقا رويتېرز، مۇنداق مېدىيالار ھەممىسى. بۇلارمۇ ئەلبەتتە شۇنچىلىك ياخشى، شۇنداق قىزغىن شەكىلدە بۇ توغرۇلۇقمۇ نېمە قىلدى، مۇزاكىرە قىلىپ، يىغىنلارنى ئاچتۇق. ئىنتېرۋيۇلارمۇ بولدى. تۈنۈگۈن، مەسىلەن، مۇشۇ يىغىننىڭ ئىچىدىمۇ بىزنىڭ گېرمانىيەدىكى ZDFدىكى ژۇرنالىستلارمۇ كېلىپ، پۈتۈن ئاشۇ يىغىننى فىلىم قىلىپ چىقتى. ئانىڭدىن كېيىن يەنە بىر نەرسىنى قوشۇپ قوياي دېسەم، ئەمدى يىغىننىڭ ئۆزىگە كەلسەك، كومىتې، ئاباي دولقۇنكام دېگەندەك، مەسىلەن، مۇشۇ ھەپتىنىڭ ئارىلىقىدىمۇ، ھەپتىنىڭ ئىچىدىمۇ مەن پېتېر ئىككىمىز، شەخسەن ئىككىمىز مۇشۇ بىر ھەپتىنىڭ ئىچىدە، مەسىلەن، دۈشەنبە كۈنى مۇشۇ خىتاي مۇشۇ كومىتېغا سۇنغان تەشكىلاتلار، دوكلات سۇنغان تەشكىلاتلار ھەممىمىز، 30تەك تەشكىلاتلار بار. ھەممىمىز بىرلىشىپ، ئىستراتېگىيە بىر يىغىن ئېچىپ، بىز قانداق قىلىپ مۇشۇ كومىتېت ئەزالىرى بىلەن قانداق ئالاقە قىلىپ، قانداق سوئاللارنى سورايمىز دەپ ئىستراتېگىيە يىغىنى ئاچتۇق. ئانىڭدىن كېيىن، ئەلبەتتە، ھەممىمىز، مەسىلەن، ئۇيغۇرلار ئۆزىمىزنىڭ نېمىسىنى ئۆزىمىز نېمە قىلىمىز، تىبەتلىكلەر، خوڭكوڭلار ھەممىمىز ھېلىقى رايون بويىچە ئايرىپ، ھەممە تېمىنى ئايرىپ، تەييارلىق قىلىپ كەلدۇق. شۇنچىلىك ياخشى تەييارلىق قىلدۇقكى، زاتەن بۇنى شۇ كومىتېتنىڭ ئەزالىرىمۇ بىز ھېلىقى پرايۋېت برىفىڭ دەيمىز، ئەمدى ئۇلار بىلەن شەخسىي كۆرۈشۈش، دۆلەت يوق بۇنىڭدا، پەقەت تەشكىلاتلار، دوكلات سۇنغان تەشكىلاتلار ئاشۇلار بىلەن كۆرۈشۈش بىر يىغىن ئېچىلدى. ئۇ تەشكىلاتلارنىڭ ئىچىدە ئەلۋەتتە خىتاينىڭمۇ ئۆزلىرىنىڭ تەشكىلاتلىرى ئۇنىڭغا قاتناشتى. ئۇلار ئۆزلىرىنىڭ ئەلۋەتتە پروپاگانداسىنى قىلدى، ئەمما ھېچقانداق بىر ئەھمىيەتلىك بىر نەرسە دېمىدى. بىز ئۇ يەردە ئولتۇرۇپ يېرىم سائەتتىن جىق ئۆزىمىزنىڭ نېمىلىرىمىزنى، تەلەپلىرىمىزنى قويدۇق ھەم كومىتېت ئەزالىرى مۇشۇ مۇشۇ سوئاللارنى سىلەر قويساڭلار دەپ بىز ئۆزىمىزنىڭ سوئاللىرىنى ئاشۇلارغا دەپ بەردۇق. ئۇلار ئانىڭدىن كېيىن بىزگە شۇنچىلىك ئۆزىنىڭ رەھمىتىنى بىلدۈردى ھەم ئۇلارمۇ دېدى، سىلەر ئىنتايىن ياخشى تەييارلىق بىلەن كەپسىلەر، شۇنچىلىك قاتنىشىپ، شۇنچىلىك ھېلىقى ئەھمىيەتچانلىق بىلەن ھەم دىققەت بىلەن قاتنىشىپ، راپورلىرىڭلار شۇنچىلىك ياخشى يېزىلىپتۇ، مۇشۇنداق قاتنىشىپ بەرگىنىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت دەپ بىزگە نەچچە قېتىم ئۇنى دېدى. ئانىڭدىن كېيىن تۈنۈگۈن ئاخشاممۇ، مەسىلەن، ئاشۇ يىغىندىن چىقىپ، كومىتېت ئەزالىرى سائەت 6دىن 8:30گىچە بىزگە ئايرىم ۋاقىت ئاجرىتىپ، بىز بىلەن يەنە كۆرۈشۈپ، يەنە باشقا سوئاللىرىڭلار بولسا، بىز ئەتە سورايمىز خىتايدىن دەپ دېدى. ئۇ چاغدا تۈنۈگۈن مەن ئۆزۈم شەخسەن مۇشۇ بىزنىڭ ۋەتەندە، شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر تىلدا ئۇنىۋېرسىتېتدا، بىر ئۇنىۋېرسىتېتدا ئۇيغۇر تىلدا دەرس ئۆتەمدۇ دېگەن سوئالنى مەن سورىغان. بۈگۈن كومىتېت ئەزاسى نەق شۇ سوئالنى ئېلىپ، شۇ بويىچە سورىدى. مەسىلەن، نوپۇس مەسىلىسىگە كەلسەكمۇ، بىز سۇنغان سوئاللارنىڭ نەچچىسى شۇ پېتى كومىتېت ئەزالار سۇندى. ئۇنى ئوتتۇرىلىقتا بىز كومىتېت ئەزالىرى بىلەنمۇ بەزىدە ھېلىقى يىغىندىن چىقىپ ئۇلار بىلەن ئايرى-ئايرى كۆرۈشتۇق. ماما ئىشلارنى يەنە دىققەت قىلىپ نېمە قىلساڭلار بولىدۇ. مەسىلەن، ئاشۇ، مۇشۇ، نېمە، مېچىتلارنىڭمۇ، مېچىتلار توغرىسىدىمۇ نەچچە سوئاللارنى نېمە قىلغان. شۇڭا مۇشۇلارنىڭ مۇشۇ سوئاللارغا دىققەت قىلىپ، بىزنىڭ سوئاللىرىمىزنى قوبۇل قىلىپ، نەق ئاشۇ سوئاللىرىمىزنى ئوتتۇرىغا قويغىنىغا شۇنچىلىك خوش بولدۇق ھەم خىتاي ئۇنىڭغا ئەلۋەتتە جاۋاب بېرەلمىدى. ئالدىمىزدىكى كۈنلەردە ئەمدى خىتاينىڭ يەنە جاۋابىنى كۈتىمىز. ئانىڭدىن كېيىن قالغان نېمىنى شۇ چاغدا يەنە تەييارلايمىز. سىزدىن كۆپتىن كۆپ رەھمەت، سىزگە كۆپتىن كۆپ رەھمەت، زۇمرەتئاي ئەركىن. ئەمدى، ئەزىز كۆرۈرمەنلەر، بۇ يىغىنغا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بىلەن تەڭ ھەم ئامېرىكىدىكى ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىنىڭكى ۋەكىلى بولغان پېتىر ئەپەندىمۇ ھەم قاتناشتى. ئەمدى پېتىر ئەپەندىمنىڭكى، سىز ياردەمچى بولسىڭىز، مېنىڭكى سورايدىغان سوئالىم بولسا، بۇ پېتىر ئەپەندىمنىڭكى قاتناشقاندىكى بۇ يىغىن جەريانىدا ھەم بۇ يىغىندىن سىرتقىمۇ ئىباي دېگەندەك يانداش يىغىنلارغىمۇ پېتىر ئەپەندىم باشتىن ئاياغ قاتنىشىپتۇ. بۇ ئۆزىنىڭكى تەرىپىدىن ئويلىغانلىرىنى ۋە ھېس تۇيغۇلىرىنى بىز بىلەن ئورتاقلاشقان بولسا. So thank you so much for accepting this invitation. I just wanted to ask you from a little bit of a feedback from this week. What are your thoughts, some insights, and whether it's from the formal review itself or the informal briefings that you've had or other meetings that you've had this week, what is the general feedback? Right. I think from my perspective and from UHRP and the Uyghur Congress, it's been a tremendously successful week. I think the feedback we got from committee members, the questions that were asked, the really pointed, clear comments about issues like cultural rights, mosque destructions, forced sterilizations, drops in birth rates, forced labor, for example, were all raised by the committee directly to the Chinese government. شەخسەن مېنىڭ ئۆزۈمنىڭ پىكرى، مۇشۇ بىز مۇشۇ ھەپتىنىڭ ئىچىدە مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە بىزنىڭ ئۆزىمىزنىڭ تەشكىلاتى يىغىنغا قاتناشقان ياغى، مېنىڭ ئويلىغان نەرسەم شۇ، مۇشۇ كومىتېت ئەزالىرىنىڭ بىز ئۇلارغا قويغان سوئاللىرىمىزنىڭ ئوتتۇرىغا قويۇلۇشى، ئېنىق، مۇشۇ ئېنىق شەكىلدە ۋە كەسكىن شەكىلدە خىتايدىن سورىشىدىن بەك خوش بولدۇق. ھەم بۇلار جىق نەرسىلەر توغرۇلۇق سورىدى. مەسىلەن، مەجبۇرىي ئەمگەك توغرۇلۇق سورىدى، ئائىلىنىڭ، بالىلارنىڭ باشقا، نېمە، ئائىلىلەرنىڭ پارچىلىنىشى توغرۇلۇق سورىدى، مەدەنىيەت، نېمە، مەدەنىيەتنىڭ چەكلىنىشى، تىلنىڭ چەكلىنىشى ھەم مۇشۇنداق نۇرغۇنلىغان مەسىلىلەرنى ئوتتۇرىغا قويغىنىغا مېنىڭچە بەك ياخشى بولدى دەيمەن. ھەم بۇ كومىتېتنىڭمۇ مۇشۇ يىغىنى ئىنتايىن ياخشى بولدى دەپ ئويلايمەن. And I think that one of the most important parts of these kinds of reviews is that it's really the only place in the world where Uyghur organizations like UHRP, like the Uyghur Congress, Tibetan groups, Hong Kong groups can literally sit in the same room as the Chinese government delegation, you know, within feet of each other and actually engage with them and push the committee members to ask these questions that we want asked. ئانىڭدىن كېيىن يەنە بىر مۇھىم نەرسە، بۇ مۇشتاق BDTنىڭ مۇشتاق يىغىنلىرى، مۇشتاق كومىتېتلارنىڭ يىغىنلىرى دۇنيادا مۇشۇ يەردىلا، مۇشۇ پۇرسەتلام بار. بىز مۇشۇ ئۇيغۇر، بىزدەك تەشكىلاتلار، مەسىلەن، ئۇيغۇر تەشكىلاتلاردىن ئۇيغۇر قۇرۇلتاي ۋە ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشى ھەم باشقا تىبەتلىك گۇرۇپپىلار، باشقا خوڭكوڭ تەشكىلاتلارنىڭ ئوخشاش بىر زالدا خىتايلار بىلەن، خىتاي ھۆكۈمىتى بىلەن ئولتۇرۇپ، بۇلارنى سوراققا تارتىشقا ئېرىشەلەيدىغان پۇرسەت، مۇشۇ بىرلا پۇرسەت بار. شۇڭا بۇ بەك مۇھىم بىر پۇرسەت. And then lastly, of course, we know the kind of responses we get from the Chinese government: complete denial, obfuscation, just, you know, ignoring questions from committee members, ignoring the kind of evidence that's presented. We know that that's what they do, and that's what we expected. But at the same time, you get clear attention from the media, you get attention from UN members. These are independent figures who are putting these questions to the Chinese government. It's an incredibly important opportunity to have these questions out there and to force them to try to respond. ئانىڭدىن كېيىن ئەڭ ئاخىرقى نەرسە بولسا مۇشۇ، بۇ خىتاينىڭ بۇ ئەمدى جاۋاب بەرگەن چاغدا بۇ جاۋابلىرىغا بىز ھەرگىز ھەيران قالمايمىز. بىز ئەلۋەتتە ئۇنى كۈتۈۋاتقان. ئۇ خىتاينىڭ جاۋابلىرى ھېچقانداق ھېلىقى مەنىلىك جاۋاب ئەمەس. بىزگە بەرگەن جاۋابلىرى ھەممىنى بۇ ئىشلار بولمايۋاتىدۇ دەپ پۈتۈنلەي يالغان دەپ چىقىرىۋېتىدۇ. ئەمما بۇ كومىتېت ئەزالىرى ۋە مېدىيالار بۇنى كۆرىدۇ، بۇنىڭغا دىققەت قىلىدۇ ھەم ھازىر بارغانسېرى ھېچكىم بۇ خىتايغا ئىشەنمەيدىغان بولۇۋاتىدۇ. شۇڭا بۇنىڭمۇ بۇنداق بولۇشى ئەمدى بىر سەۋەبلىك ئىش ھەم ھەممە ئادەمنىڭ دىققىتىنى قوزغايدۇ. And then finally, I think it really gives an opportunity for Uyghur research organizations like UHRP to be able to present evidence directly to the committee. A lot of the questions that came from the committee members, a lot of the comments that came out were directly from UHRP reports, directly from reports that were done by Uyghurs themselves and our organization. So that's really great to see as well. Direct evidence not filtered through third parties, from the Uyghur community themselves, from Uyghur researchers, and from UHRP. ئەنىڭدىن كېيىن ئەڭ ئاخىرقى نۇقتا بولسا مۇشۇ مېنى خوش قىلغان يەر ئەمدى نەرسە، مۇشۇ كومىتېتنىڭ نېمىسى، يىغىنىدىن كۆردۇق. بۇلار سورىغان سوئاللاردىن تارتىپ، بۇ مۇشۇ ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ كۈچى بىلەن، چىققان، تەتقىق قىلغان دوكلاتلاردىن پايدىلىنىپ، مۇشۇ كومىتېت ئەزالىرى ئانىڭدىن كېيىن سوئاللىرىنى سورىغىنى. چۈنكى شۇڭا مېنىڭچە بەك قىممەتلىك بىر نەرسە دەپ ئويلايمەن. مۇشۇ كومىتېتلارنىڭ، مەسىلەن، بىزنىڭ ئۆزىمىزنىڭ تەشكىلاتىغا ئوخشاش تەشكىلاتلارنىڭ دوكلاتلىرىدىن پايدىلىنىپ سوئاللارنى سورىغىنى. سىلەرگە كۆپتىن كۆپ رەھمەت، تەپسىلىي جاۋاب بەرگىنىڭلار ئۈچۈن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭ خەۋىرى بولغىنىدەك، 3 كۈن جەريانىدا ئۆتكۈزۈلگەن يۇقىرىدا ئىسمى ئاتالغان كومىتېتنىڭكى 73-نۆۋەتلىك يىغىنى بۇ سىلەر كۆرۈپ تۇرغان پالايس ۋىلسون سارىيىنىڭ ئىچىدە ناھايىتى كەسكىن ۋە مۇۋەپپەقىيەتلىك ئۆتكۈزۈلۈپتۇ. ئاناندىن كېيىن بىز ھەم تۈنۈگۈندىن بېرى، بۈگۈن بولسۇن، بۈگۈنمۇ سىلەر بىلەن ئورتاقلاشقان بويىچە بولسۇن، قۇرۇلتاي رەھبەرلىرىدىن قاتناشقان ئۇچۇرىمىزدا ئىگىلىشىچە، ئىچىدىكى دىپلوماتلارنىڭكى ۋە بۇ يىغىن رىياسەتچىلىرىنىڭ بولسۇن، يىغىن رەئىسلىرىنىڭ بولسۇن، ھەممىسىنىڭ دېگۈدەك بۇ پائالىيەتنىڭكى، بۇ يىغىننىڭكى خىتاينى قىستاشقا، خىتاينىڭكى ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىق ئۆتكۈزۈۋاتقانلىقىدىن ئىبارەت بىر ۋەھشىيانىلىكىنى، ئۆتكۈزۈۋاتقان پۈتۈن زالىملىقلىرىنىڭ ھەممىسىنى ئىسپاتلاشقا تۈرتكىلىك رول ئوينىغان دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى باشچىلىقىدىكى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە جۈملىدىن ئۇيغۇر كىشىلىك ھوقۇق قۇرۇلۇشىغا ئالاھىدە رەھمىتىنى ۋە ئۇلارنىڭكى بۇ ئۇچۇرلاردىن ئىگىلىشىگە ۋە خىتاينى بۇ ئۇچۇرلار ئارقىلىق تېخىمۇ بىر تار يەرگە قىستاشقا تۈرتكىلىك ياردەم قىلغىنى ئۈچۈن ئالاھىدە رەھمەتلىرىنى بىلدۈرۈپتۇ. خوش، ئەزىز قېرىنداشلار، بىز بۇ 3 كۈن جەريانىدا بۇ پالايس ۋىلسون سارىيىنىڭ ئالدىدا ھەممىڭلارنىڭ خەۋىرى بولغىنىدەك شىنجاڭ ساقچى ھۆججەتلىرى ئاساسلىق مەزمۇن قىلىنغان رەسىم كۆرگەزمىمىزنىمۇ ئۆتكۈزۈپ كەلدۇق. بۇ جەرياندا ئەمدى مەن زىيارەت قىلماقچى بولغان شەخس بولسا، قۇرۇلتاينىڭكى ئىجرائىيە كومىتېتىنىڭ مۇئاۋىن رەئىسى تۇرغۇنجان ئالاۋۇدىن ئەپەندىم بولىدۇ. خوش، تۇرغۇنجان ئەپەندىم، بۇ 3 كۈنلۈك رەسىم كۆرگەزمىسىنىڭكى تەييارلىقى ۋە بۇ 3 كۈنلۈك رەسىم كۆرگەزمىسى جەريانىدا بولغان ئىشلار ھەققىدە بىر مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت. مەنچە، رەسىم كۆرگەزمىسى ناھايىتى نەتىجىلىك ئۆتتى دەپ قارايمەن. چۈنكى بۇ بىزنىڭ رەئىسىمىز دەپ ئۆتكەندەك، بۇ خىتاينى سوراققا تارتىش يىغىنى جەريانىدا نۇرغۇن چەت ئەللىك ۋەكىللەر كەلگەن. بۇ يىغىنغا قاتناشقان. ئۇ چەت ئەلنىڭ ۋەكىللىرى، ھەتتا خىتاي ۋەكىللىرىدىن تارتىپ بۇ رەسىم كۆرگەزمىسىنى كۆرگەن بولدى. ۋە ئۇنىڭدىن باشقا بۇ رەسىم كۆرگەزمىسى جەنۋە كۆلىنىڭ بويىدا ۋە ۋىلسون سارىيىنىڭ ئالدىدا ئۆتكۈزۈلگەن بولغاچقا، بۇ يەر ئاساسلىق ساياھەت رايونى. كەلگەن ساياھەتچىلەرمۇ ۋە يەرلىك خەلقلەرمۇ كۆرۈپ ناھايىتى تەسىرلەندى، بىزگە بولغان ھېسداشلىقىنى ئىپادىلىدى. ۋە ئۇنىڭدىن باشقا بۇ يىغىنغا كەلگەن نۇرغۇنلىغان مۇخبىرلار كېلىپ، بۇ كۆرگەزمىنى زىيارەت قىلدى، بىزلەردىن گەپ سورىغان بولدى. بىزنىڭ ھەر خىل تىلدا قابىلىيەتلىك قېرىنداشلىرىمىز ئىنگلىزچە، فرانسۇزچە ۋە گېرمانچە شەكىلدە ئۇنىڭغا جاۋاب بەرگەن بولدۇق. بۇنىڭ نەتىجىسى بولىدۇ دەپ قارايمەن. ئەلۋەتتە، تۈنۈگۈنكى نامايىشمۇ ناھايىتى ياخشى، ھەيۋەتلىك، غەلىبىلىك ئۆتتى. بۇ قېتىمقى يىغىندىمۇ بىزنىڭ ۋەكىللىرىمىز ناھايىتى دادىل تۇرۇپ، ئىچىدە خىتاينىڭ ۋەكىللىرىنى ناھايىتى تەمتىرىتىپ قويدى. يەنى ھەيۋەتلىك شەكىلدە ئۇ يەردە خىتايغا تىكىلىپ، غەزەپ-نەپرىتىنى ئىپادىلەپ ئولتۇرغاندىن كېيىن، خىتايمۇ ئۇ يەردە يالغان، ياۋىداق گەپلىرىنى ئاختۇرالمىدى. شۇنىڭ بىلەن بۇ قېتىمقى بۇ يىغىن ۋە نامايىشىمىز ۋە بۇ رەسىم كۆرگەزمىمىز نەتىجىلىك ئۆتتى. رەھمەت. سىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۇ 3 كۈنلۈك رەسىم كۆرگەزمىسى جەريانىدا ئۆتكەن-كەچكەن چەت ئەللىكلەرگە، بولۇپمۇ ئىنگلىزچە ۋە نېمىسچە شەكىلدە مەلۇماتلارنى بېرىپ ۋە بۇ تەييارلىقلار ئۈچۈن تەشۋىقات ۋاراقلىرىنى بېسىپ چىقىرىپ تارقىتىشقا ئىنتايىن تۈرتكىلىك رول ئوينىغان قۇرۇلتاينىڭكى پروگرامما يېتەكچىسى بولغان گېرمانىيەلىك ئېفا شتوكا خانىمدىن سورىماقچىمەن. بۇنىڭغا زۇمرەتاي، سىزمۇ ياردەم قىلغان بولسىڭىز. ئېفا خانىم، بۇ 3 كۈنلۈك رەسىم كۆرگەزمىسى جەريانىدا چەت ئەللىكلەرنىڭكى بۇ رەسىم كۆرگەزمىسىگە قارىتا پوزىتسىيەسى قانداق بولدى؟ مۇشۇ ھەقلەردە بىر مەلۇمات بېرىپ ئۆتكەن بولسىڭىز. سىزدىن نېمىلەرنى سورىدى، نېمىلەرگە قىزىقتى، ئۇيغۇرلارنىڭكى ۋەزىيىتىدىن خەۋىرى قانچىلىك دەرىجىدە باركەن، جەنۋە خەلقىنىڭكى، شىۋېتسارىيەدىكىلەرنىڭكى؟ Throughout this week, you were here to present this exhibition and also be part of the protests that we held yesterday. And you've had the opportunity to engage with a lot of the people who came to this exhibition and protest. What was the general opinion or feedback from them, input, and also what were the questions that they asked from you? Thank you for this question. Yeah, first of all, we held this exhibition here in front of the Palais Wilson, not just only to get in touch with people, but also to remind the diplomats inside who are negotiating about the SASCA review that there are people every day waiting for them, that the UN is holding China accountable, and that this genocide will end finally. So that was our first aim. بىزنىڭ ھەمدە بۇ يەرگە كېلىشىمىزنىڭ مەقسىتى مۇشۇ ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنى تونۇشتۇرۇش ھەم مۇشۇ ئۇيغۇرلارنىڭ، مەسىلەن، لاگېرغا ئەكىرىپ كەتكەن ئۇيغۇرلار ياكى نېمىگە، تۈرمىلەرگە ئەكىرىپ كەتكەن ياش ئۇيغۇرلارنىڭمۇ يۈزىنى كۆرسىتىپ، خەقلەرگە تونۇشتۇرۇش بولغان بىزنىڭ مەقسىتىمىز. ئانىڭدىن كېيىن يەنە بىر نەرسە، مۇشۇ ئارقىلىق ئەمدى خىتاينى جاۋاب بېرىشكە قىسىشقا ھەم بېسىم قىلىشقا تىرىشتۇق. And secondly, we want to raise awareness up among the people, not only in Switzerland, but around the world, that a genocide is happening in East Turkestan, and also give the opportunity to people to ask questions to Uyghurs. I mean, it was not only me present, like, the entire World Uyghur Congress team was present, also Uyghurs who live in Switzerland. So the people had a lot the opportunity to ask questions, what is happening there, and what we get a lot is like, why does China do this to the people? I mean, these are young people, these are old people. How does that happen? I think for many people it's incomprehensible that in 2023 there are still people imprisoned in camps for simply their ethnicity, their belief, or what they are. So I think a lot of people reacted really shocked. But we also see that the Uyghur genocide is nothing new anymore to people. Like, a lot of people at least have heard something. I think that's thanks to a great advocacy we do around the world. مېنىڭ دەيدىغىنىم، شۇ مۇشۇ ھەپتە بىز مۇشۇ پائالىيەتلەر جەريانىدا تۇيغان نەرسىمىز، بۇ نۇرغۇنلىغان ئادەملەر ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنى تونۇيدىكەن، بىلىدىكەن، ئۇيغۇرلارنىڭ ھازىرقى بېشىغا كەلگەن كۈنىنى ياخشى بىلىدىكەن. شۇڭا ئەمدى مۇشۇ ھەپتە مۇشۇ نامايىشتا بولامدۇ ياكى كۆرگەزمىدە بولامدۇ، نۇرغۇنلىغان مۇشۇ خەلقئارادىكى چەت ئەللىكلەر كېلىپ، بىز بىلەن يۈزتۇرانە كۆرۈشۈپ، يۈزتۇرانە ئۇلارمۇ مۇشۇ شۋېتسارىيەدە تۇرىدىغان ئۇيغۇرلاردىن ياكى بولمىسا دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ نېمىسىدىن، ئىشخانىدىكى ئادەملىرىدىن، ھەممىسىدىن، ھەيئەتتىن سوئاللىرىنى سوراشقا بىر ياخشى بىر پۇرسەت بولدى دەپ ئويلايمەن. بۇ جەرياندا ئۇلارمۇ دېدى، بىز ھېچ چۈشەنمەيدىغان نەرسىمىز، ھازىرقىدەك ئەسىردە، 2023-يىلدا مۇشۇنداق مۇشۇ ھېچنېمە جىنايەت ئۆتكۈزمىگەن ئۇيغۇرلارنى، خەقلەرنى مۇشۇنداق لاگېرلارغا ئەكىرىپ كېتىشنىڭ، خىتاينىڭ بۇنىڭ نېمە سەۋەبتىن مۇشۇ خىتاي مۇشۇنداق قىلىۋاتقىنىنى بىز پەقەت چۈشەنمەيۋاتىمىز. مۇشۇنداق سوئاللارنى بىز ئۇدۇل سوراشقا بىر ياخشى بىر پۇرسەت بولدى. Yes, and what is really, like, encouraging when you talk to people on the street, like, how much support you get from them, like, so many people wishing us luck with our advocacy effort. Also during the protest, like, there were people who driving by honking and applauding us. I think that also gives, I think should give the Uyghur community courage to fight, continue fighting despite all the obstacles, because, like, there are many people with you. ئانىڭدىن كېيىن بىزنى خوش قىلغان نەرسە، مۇشۇ خەقلەرنىڭمۇ قانچىلىك بىزنى قوللايدىغانلىقىنى ئىسپاتلىدى. مەسىلەن، مۇشۇ يەردە تۇرۇپ، بىر ھەپتىنىڭ ياغى تۇردۇق. مۇشۇ يولدىن ئۆتكەنلەر ماشىنىلىرىدىن تارتىپ بىزگە دېگەن سىلەرنى قوللايمىز دەپ سىگناللارنى بەردى. ھەم ئۆتكەن ئادەملەرمۇ ھەممىسى كېلىپ بىز بىلەن پاراڭلاشقان جەرياندىمۇ ئاشتاق دېدى: بىز سىلەرنى قوللايمىز، ھەرگىز سىلەر ئۈمىد ئۈزمەڭلار، بىز سىلەرنى قوللايمىز دەپ دېدى. ئەمدى بۇنىڭ قىلىشىمۇ ھەم خەقلەرنىڭ ئۇيغۇرلارنى قوللىشى ۋە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقنى تونۇشنىڭ سەۋەبىنىڭ بىرسىمۇ مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىدەك گۇرۇپپىلار ۋە باشقا ئۇيغۇر تەشكىلاتلارنىڭ نەچچە يىلنىڭ ياغى ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىنىڭ بىر نېمىسى، سەۋەبى دەپ ئويلايمەن. مۇشۇ پۈتۈن خەلقئارادا ئېلىپ بېرىۋاتقان پائالىيەتلىرىمىزنىڭ بىر مۇشۇنىڭغا بولغان سەۋەبلىكىگە نېمە بولدۇق. رەھمەت. ئىككىيلەنلەرگە رەھمەت. ئەزىز كۆرۈرمەنلەر، بۇ ئۈچ كۈنلۈك رەسىم كۆرگەزمىسىنىڭكى ئەڭ مۇھىم نۇقتىسى بولغان تۈنۈگۈن، يەنى 15-فېۋرال پالايس ۋىلسون ئالدىدا ئۆتكۈزۈلگەن نامايىش بولدى. بۇ نامايىش ئىنتايىن قاتناشقان ياۋروپادىن توققۇز دۆلەتتىن ۋە ياۋروپانىڭ سىرتىدىن بولۇپ تۈركىيەدىن ۋە قازاقىستاندىن جەمئىي 12 دۆلەت، كەچۈرۈڭلار، 12 دۆلەتتىن كەلگەن، يىراق يېقىندىن كەلگەن بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ قاتنىشىشى بىلەن يۈزلىگەن قېرىنداشلىرىمىز بۇ يەردە ناھايىتى جەڭگىۋار شوئارلارنى توۋلاپ، ناھايىتى بىر قىزغىن كەيپىياتتا، ئوچۇق كەيپىياتتا بولۇپ خىتايغا ئۆزىنىڭكى نارازىلىقىنى بىلدۈرگەن بولدى. بۇنى تۈنۈگۈنكى نەق مەيدان تارقاتقان بىۋاسىتە سۆھبىتىمىزدە، پروگراممىمىزدىمۇ كۆرەلەيسىلەر. ئەمدى بۇ تۈنۈگۈنكى نامايىشقا مودېراتورلۇق، يەنى رىياسەتچىلىك قىلغان قۇرۇلتاي ياشلار كومىتېتىنىڭكى مۇدىرى ئەركىن زۇنۇن ئەپەندىم، تۈنۈگۈن سىز جەڭگىۋار شوئارلىرىڭىز بىلەن ئىچىدىكى خىتايلارنىڭكى جاۋاب بېرىشىنىمۇ تەسلەشتۈرگەن بولدىڭىز ۋە بۇ يەردە تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭمۇ روھىي كەيپىياتىنى ناھايىتى ياخشى كۆتۈرۈپ، نامايىشنىڭكى ناھايىتى قىزغىن داۋاملىشىشىغا تۈرتكىلىك رول ئوينىغان بولدىڭىز. خوش، ئەمدى بۇ نامايىش بولغاندىن كېيىن تۈنۈگۈنكى نامايىش كەيپىياتىدا بۇ نامايىشقا قاتناشقان قېرىنداشلىرىمىزنىڭكى تەسىراتى قانداق بولدى؟ ئاناندىن كېيىن بۇ نامايىش تۈگىگەندىن كېيىن بۈگۈنكىدە سىز ئەتىگەن دەپ ئۆتتىڭىز ماڭا، بۇ قازاقىستاندىن بولسۇن، تۈركىيەدىن بولسۇن، نۇرغۇنلىغان قېرىنداشلىرىمىز ناھايىتى ئۆزلىرىنىڭكى خوش پەخىرلەنگەنلىكىنى، ناھايىتى خۇشال بىر كەيپىيات پەيدا بولغانلىقىنى ھەممىسىنى دەپ ئۆتكەن بولدىڭىز. شۇنىڭغا ئوخشاش بۇ يېقىن يىراقتىكى بارلىق قېرىنداشلىرىمىزنىڭكى بۇ نامايىشقا بولغان ھېس تۇيغۇلىرى قانداق بولدى؟ مۇشۇ ھەقتە بىر توختىلىپ ئۆتكەن بولسىڭىز. رەھمەت سىزگە. نامايىش بەك مۇۋاپىق ئۆتتى دەپ ئويلايمەن. ئاۋازىمدىن ئاڭلىساڭلار بولىدۇ. شۇنىڭ ئۈچۈن ئالدى بىلەن پۈتۈن قېرىنداشلىرىمغا، مۇشۇ مەيدانغا كېلىپ يۈزلەرچە قېرىنداشلارغا رەھمەت ئېيتىمەن. ئۇنىڭدىن كېيىن بۇ نامايىشنىڭ تەسىرى بەك ياخشى بولدى دەپ ئويلايمەن. چۈنكى بولۇپمۇ بىزنىڭكى ھازىر دىياسپورادىكى، مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارغىمۇ نىسبەتەن مۇشۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىغا قارىتا سوئال ئىشارەت قويغانلار ھەممە نەرسە يېشىلدى دەپ ئويلايمەن. ئىككىنچىدىن، بىزنىڭكى مۇشۇ مەيداندا ۋارقىراۋاتقان ۋاقتىمىزنى ئاڭلاپ، ئاشۇ يىغىن زالىدىكى ئاڭلىغان خەلقئارا تەشكىلاتنىڭ ۋەكىللىرىمۇ ئۆزى ھاياجانلىنىپ، ئاشۇ يىغىن زالىدىن چىقىپ، مۇشۇ مەيدانغا كېلىمەن دەپ، بىزنى قوللايمەن دەپ، مەسىلەن، خەلقئارا تەشكىلاتنىڭ بىرسى، كىشىلىك ھوقۇق قوغداش تەشكىلاتنىڭكى ۋەكىلى جون فىشېر ئەپەندىم تۈنۈگۈن چىدىماي ئەشەدىن، يىغىن زالىدىن مىشەگە، مۇشۇ بىزنىڭ نامايىشقا كېلىپ، ئۆزىنىڭكى يۈرەك سۆزلىرىنى ئېيتىپ، بىللە بىزنى قوللىشىمىزنى يەنە بىر قېتىم ئەسكەرتتى. شۇنداق خوش بولدۇق. ئۇنىڭدىن كېيىن باشقا تىبەتلىك تەشكىلاتلاردىنكى رەھبەرلىرى، ئۇنىڭدىن كېيىن خەتەر ئاستىدىكى قوغداش تەشكىلاتىنىڭكى مۇشۇ شۋېتسارىيەدىكى رەئىسى لىزا ماتسونىمۇ كېلىپ سۆزلىدى. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ياخشى بىر نەرسە بولغان، بۇ ئۇتۇقى نامايىشنىڭكى تۈنۈگۈن ئەمدى خىتايلار، شۇ يەردە خىتاي دېلېگاتسىيە ۋە ۋەكىللىرى شۇ نامايىشنى ئاڭلاپ تۇرۇپتۇ. بولۇپمۇ پېتېرلارمۇ چىقىپ سۆزلىدى. بىز ئېنىق، ئېنىق ئاڭلىدۇق. شۇنىڭ ئۈچۈن بىز خىتايچىمۇ شوئار توۋلىدۇق ئۇلارغا قارشى، ئاڭلىسۇن، ياخشى ئاڭلىسۇن دەپ. شۇنىڭ بىلەن بۇلار ئاشۇ يەردە تەمتىرەپ، كېكەچلەپ، گەپ قىلالماي، ھەتتا تەنەپپۇسلارنى سوراپ، ھازىرغىچە، بۈگۈنگىچىمۇ ئۆزىنىڭ ئەسلىگە كېلەلمەپتۇ. شۇ ئېنىق جاۋابلارنى بېرەلمەپتۇ. شۇنىڭ ئۈچۈن ئاخىرىدا يەنە بىر قېتىم ھەممىڭلارغا رەھمەت ئېيتىمەن، مۇشۇ يەرگە كەلگەن ۋەتەنداشلاردىن ۋە قېرىنداشلىرىمىزدىن، ئۇيغۇر جەڭگىۋار بۇرادەرلەردىن رەھمەت سىلەرگە دەپ. رەھمەت. سىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت ۋە ئەڭ قىسقا ۋاقىتتا ئاۋازىڭىزنىڭ ئەسلىگە كەپ، گېلىڭىزنىڭ ساقىيىشىنى تىلەيمەن. ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، دولقۇن ئەيسا ئەپەندىمنىڭكى قوشۇمچە قىلىدىغان يەنە بىر نۇقتىسى باركەن. مەن بۇ يەردە بىر ئىككى نۇقتىنى ۋەتەنداشلىرىمىز بىلەن ئورتاقلىشىشنى ئۇيغۇن كۆردۈم. ھازىر كاللامغا كەلدى، چۈنكى ئىچىدە بولغان ھاياجان. چۈنكى خىتاي بۈگۈن دىپلوماتىيە جەھەتتىن بولسۇن، ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن، ئەسكىرىي جەھەتتىن بولسۇن، دۇنياغا ھۆكۈمران بولىمەن دەپ، پۈتۈن دۆلەتلەرنى كۆزگە ئىلماۋاتقان، خىرىس قىلىۋاتقان بىر ھاكىمىيەت. ئۇيغۇرلارنى يوقىتىۋېتىمەن دەۋاتقان، تىبەتلىكلەرنى يوقىتىۋېتىمەن دەۋاتقان، خوڭكوڭدا دېموكراتىيەنى نۆلگە ئايلاندۇرىمەن دەپ قىلىۋاتقان بىر فاشىستىك بىر ھاكىمىيەتنىڭ تۈنۈگۈنكى، ئالدىنقى كۈنكى، بۈگۈنكى مۇشۇ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئالدىدا بىز ئۇلارنىڭ نەزىرىدە ھېچنېمە ئەمەس. ئەمما بۇ شۇنداق بىر سىستېما باركى خەلقئارادا، بۇ سىستېمىنىڭ سەۋەبىدىن بىزنىڭ ئالدىمىزدا كىچىك بالىدەك تېمىگىنى تاتىلاپ تۇرۇپ جاۋاب بېرىش مەجبۇرىيىتى. بۇنى كۆرۈش ئىنساننى بەك غۇرۇرلاندۇرىدىغان گەپكەن. يەنى شۇنچىلىك ئۆزىگە ئىشەنگەن بىر خىتاي ھاكىمىيىتى ئاشۇ يەردە بىزنىڭ سورىغان سوئاللىرىمىزغا، بىۋاسىتە ۋە ياكى ۋاسىتىلىك سورىغان سوئاللارغا جاۋاب بېرىش، كېكەچلەپ جاۋاب بېرەلمەسلىكتەك، تىماقلىرىنى تاتىلاپ، ھەر خىل بىر-بىرىگە قاراشتىكىدەك، بۇ نەرسە ئىنساننى ھۇزۇرلاندۇرىدىغان گەپ. دېمەك، خىتاينىڭمۇ ئاجىز نۇقتىلىرىنى كۆرەلىدۇق. يەنە بىزنى ھۇزۇرلاندۇرغان نەرسە نېمە؟ بىز ئاشۇ يەردە خىتاينى سوراق تارتىۋاتقان ۋاقتىنىڭ ئۆزىدە، مەيەردە تاۋلانغان ئارىلىقتا 20 مېتىر يەر بار. تۈنۈگۈن نامايىشچىلارنىڭ خىتايچە، ئىنگلىزچە، ئۇيغۇرچە، شەرقىي تۈركىستانغا مۇستەقىللىق، ئۇيغۇرىستانغا مۇستەقىللىق، ئۇيغۇرلارغا ئەركىن، بۇ خىتاينىڭ جېنى چىقىدىغان شوئارلار بۇ. شى جىنپىڭ تېررورىست، خىتاي تېررورىست دېگەن شوئارلارنى ئۇلار ئاڭلاپ قاپ قالسا، ھوشىدىن كېتىدىغان شوئارلار بۇلار. بۇنى تېلېۋىزورلاردا ئەمەس، ئۇلارنىڭ قۇلىقى بىۋاسىتە، ئۆزى بىۋاسىتە ئاڭلىدى بۇنى. كىنودا ئاڭلىمىدى بۇنى. بۇ ئىنساننى غۇرۇرلاندۇرىدىغان مەسىلە بۇ يەردە. چۈنكى شۇ تۈنۈگۈنكى سورۇندا مۇشۇ 3 مىليون ئىنساننى جازا لاگېرلىرىغا سولىغان ساقچى مىنىستىرلىكى، جامائەت خەۋپسىزلىك مىنىستىرلىكى دەيمىز، شۇ مىنىستىرنىڭ مىنىستىرلىرى بار مۇشۇ يەردە. 20دىن ئارتۇق مىنىستىرنىڭ مىنىستىرلىكلىرى، مۇئاۋىن مىنىستىرى، دىرېكتورلىرى بار. مىللىي ئىشلار كومىتېتى دەيمىز، تۇڭجيەنبۇ دەيمىز. نېمە دەيمىز تۇڭجيەنبۇنى؟ تەشۋىقات نېمىسىنىڭ نېمىسى بار. ئانىڭدىن كېيىن گوۋۇيۈەننىڭكى، نېمىنىڭ، باش مىنىستىرلىك ئىشخانىسىنىڭ ئادەملىرى بار. يەنى ئەلچىلىرى بار. مائارىپ مىنىستىرلىكىنىڭ ئادەملىرى بار، مەدەنىيەت مىنىستىرلىكىنىڭ ئادەملىرى بار، تەرەققىيات مىنىستىرلىكى، پۈتۈن مىنىستىرلىك، 20 نەچچە مىنىستىرلىكنىڭ ئادەملىرى بار. ئاشۇلار، دېمەك، ئاشۇ خىتاينىڭ ساقچى باشلىقلىرى ئىچى بەلكىم ئوت كەتتى. چۈنكى شۇلار بۇنداق بىر شوئارنى ئاڭلىغان ئادەم، بۇنداق نەرسىنى ۋەتەننىڭ ئىچىدە ئاڭلاپ قاپ، ئۇ ئادەم ئۆلۈم جازاسىغا ھۆكۈم قىلىدىغان گەپ. بەلكىم ئۇ كۈنى تۇتقۇسى كېلىپ كەتتى، مۇشۇ تالاغا چىقىپ، نامايىش قىلغانلارنى. ئاشۇلارنىڭ ھەممىسى ئېتىۋەتكۈسى كېلىپ كەتتى، ئەمما قىلالمايدۇ. قىلالمايدۇ. خىتاينىڭمۇ قىلالمايدىغان يەرلىرى بار. ئۆزىنىڭ قانچىسى چارىسىز، بىچارە بولغانلىقلىرىنى بىر قېتىم ھېس قىلدۇردۇق ئۇنىڭغا. بۇ غەلىبە تۈنۈگۈن. ئانىڭدىن كېيىن بىزنى، شەخسەن مېنى تېررورىست دەيدۇ خىتاي. دۇنيا قۇرۇلتىيىنى تېررورىست دەيدۇ. تېررورىست دېگەن بىر تەشكىلات، بىرلەشكەن دۆلەت تەشكىلاتىنىڭ ئالدىدا خىتاينىڭ ئەمەلدارلىرى بىلەن ئوخشاش ئۈستەلدە، ئۈستەلنىڭ ئۇ تەرىپىدە، بۇ تەرىپىدە بىز ئولتۇرۇپ، كۆزىنىڭ ئىچىگە بىز غالىب، ئۇ مەھكۇم بىر شەكىلدە بىزگە سوئاللىرىغا جاۋاب بېرىۋاتىدۇ. سوئاللىرىمىزغا جاۋاب بېرىۋاتىدۇ. سوراققا تارتقان سوئاللارغا جاۋاب بېرىش مەجبۇرىيىتى تۇغۇلۇۋاتىدۇ. بۇ ئىنساننى غۇرۇرلاندۇرىدىغان، ئۈمىدلەندۈرىدىغان بىر ۋەزىيەت. شۇنىڭغا بۇ يەردىن قېرىنداشلىرىمىز بىلەن ئۇ يەردىكى بولغان بۇ ھېسسىياتلارنى ئورتاقلاشقۇم كەلدى. رەھمەت. سىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. خۇدايىم بۇيرۇسا، بۇنىڭغا ئوخشايدىغان ھېسسىياتنى، بۇنىڭغا ئوخشايدىغان ئىپتىخارلىنىشنى پات يېقىندا، ئەڭ قىسقا ۋاقىتتا ۋەتىنىمىز شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرىستان ئازاد بولغان ۋاقىتتا ھېس قىلىشقا ئۇلۇغ ئاللا ھەممىمىزگە نېسىپ قىلسۇن. ئامىن. ئاخىرسىدا، ئەزىز قېرىنداشلار، بۇ 3 كۈنلۈك رەسىم كۆرگەزمىسى جەريانىدا ئەتىگەندىن تارتىپ كەپ، مەيلى كۆرگەزمە يېپىلىشى بولسۇن، باشتىن ئاياق بىزگە ياردەملىشىپ كەلگەن يېقىندىن ۋە ھەر ۋاقىت مۇشۇ شۋېتسارىيە جەنۋە شەھىرىدە نامايىش بولغان چاغدا قاتناشقان نامايىشچىلىرىمىز بولسۇن ۋە بۇ يەرگە كەلگەن قۇرۇلتاي رەھبەرلىرى بولسۇن، ھەر ۋاقىت يېقىندىن ياردەمدە بولۇپ كەلگەن تۇرسۇنجان ئاكىمىز، بۇنىڭغا بىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى نامىدىن ۋە قۇرۇلتاي تېلېۋىزىيەسى نامىدىنمۇ كۆپ رەھمىتىمىز ۋە مىننەتدارلىقىمىزنى بىلدۈرىمىز. خوش، تۇرسۇنجان ئەپەندىم، سىز بۇ 3 كۈنلۈك رەسىم كۆرگەزمىسى جەريانىدا كەپ، باشتىن ئاياق بىزگە ياردەملەشتىڭىز ۋە تەشۋىقات ۋاراقلىرىمىزنى تارقىتىپ بېرىش بولسۇن، بۇ كەلگەن، ئۆتكەن، كەچكەن كۆرۈرمەنلەرگە چۈشەندۈرۈش بولسۇن، ھەممىسى يېقىندىن ھەمدەم بولۇپ كەلدىڭىز. سىز بۇ جەرياندا قانداق ھېس تۇيغۇلاردا بولدىڭىز؟ بۇ ھەقتە بىر ئويلىغانلىرىڭىزنى بىز بىلەن ئورتاقلاشقان بولسىڭىز. رەھمەت. ئەسسالامۇئەلەيكۇم، بارلىق ئۇيغۇر قېرىنداشلىرىم. دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئورۇنلاشتۇرۇشى بىلەن نامايىشىمىز تۈنۈگۈن ناھايىتى جانلىق، ناھايىتى ھاۋامۇ بەك ياخشى بولاپ بەردى تەلىيىمىزگە. 3 كۈن ئىچىدە. دولقۇن دېگەندە خىتاي ئالدىمىزدا ئاڭلاپ، بەزىلەر ئاشۇ قالاپ نېمە قىلدى. بۇ ناھايىتى بىر زەربە بېرىشلىك ئىش بولدى. ۋە ھەقىقەتەن قۇلىقىدىن ئاڭلاپ، خىتايلار مۇشۇ يەردە، باشقىلىرىمۇ، خىتايلارمۇ ئاندىن ماراپمۇ تۇرىدۇ. دۇنيا ئۇيغۇرنىڭ قۇرۇلتىيى ناھايىتى جانلىق، ئۇزاقتىن ھەممە يەردىن ئۇيغۇر ياخشى كەلدى، نامايىشىمىز ناھايىتى ياخشى بولدى. 3 كۈنلۈك رەسىم كۆرگەزمىسىمىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى يېتەكچىلىكى ۋە بىزنىڭكى مۇ يەردىكى بىزنىڭ رەسىملىرىمىز، شۇ ئۇيغۇر تەشكىلاتىنىڭ رەسىملىرىنى بىرگە قېتىپ، ناھايىتى ياخشى بولدى. مۇشۇ يەردە ئۆتكەن جەنۋەلىكلەر، بولۇپمۇ ماۋۇ ۋىلسون سارايىنىڭ ئالدىدا بولغاچقا، ھاۋا ياخشى بولغاچقا، ساياھەتچىلەر نېمىلەر جىق بولغاچقا، خىتاينى ھەقىقەتەن بىلىدىكەن رەزىللىكى. بىزگە جىق ھېسداشلىق قىلىدىغانلىقىنى، بىزنىڭ ئارقىمىز، بىزنى قوللايدىغانلىقىنى نېقىپ 3-4 مىڭ بەت، 3-4 مىڭ بەت قەغەز تارقاتتۇق. مۇشۇ بىزنىڭ كامپتىكى نېمىنىڭ ئۇلاپ قالغانلىقىنى 3-4 مىڭ بەت تەشۋىقات تارقاتتۇق. ئۇلارمۇ ئەپ كەتتى. ناھايىتى بىزنى قوللايدىغانلىقىنى، ھېسداشلىق قىلىدىغانلىقىنى، ئەلۋەتتە بىزنىڭ غەلىبە قىلىدىغانلىقىمىزنى، خىتاينىڭ ئەلۋەتتە بۇنداق فاشىست خىتاينىڭ ئەلۋەتتە غەلىبە قىلالمايدىغان، بىز ئەلۋەتتە غەلىبە قىلىدىغانلىقىمىزنى، بىزنى قوللايدىغانلىقىنى بىلدۈردى خەلق، يەرلىك خەلق. رەھمەت ھەممىڭلارگە. سىزگىمۇ كۆپتىن كۆپ رەھمەت. خوش، ھۆرمەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى پروگراممىمىز مۇشۇ يەرگىچە بولسۇن. كېيىنكى قېتىملىق پروگراممىمىزغىچە كۆرۈشكىچە ئامان بولغايسىلەر. ئالدىمىزدىكى BDTدا يەنە ئوخشاش خىتاينى سوراققا تارتىدىغان ۋە خىتاينى تار يەردىن قىستايدىغان يىغىنلىرىمىز ۋە يانداش يىغىنلىرىمىزمۇ ھەم بولىدۇ. ۋە قۇرۇلتاينىڭ، بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭكى جەنۋەدىكى مەركىزىدىمۇ دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭكى ئورۇنلاشتۇرۇشى بىلەن قىلىش شەكىلدە يانداش يىغىنلار ۋاقتى كەلگەن چاغدا سىلەر بىلەن نەق مەيدان ئورتاقلىشىشقا تىرىشىمىز. كۆرۈشكەيسىلەر. پالايس ۋىلسون سارىيى. ھەممىڭلارغا ئوتلۇق سالام. مەن ئابدۇرېشىت. ئاللا.